تیوگیں دنیا ءِ وڑا پاکستان ءَ ہم 2023 ءِ گڈی شپ جوش ءُ جذبگاں گوں برجم دارگ بوتا ءُ ورناہاں 2024 آتش بازیاں گوں وش اتک کتا۔ اے سال فلسطینیاں گوں یکجہتی درشان کنانا سادگیاں گوں نوکیں سال ءِ وش اتک کنگ بوتا، جبکہ مزن وزیر ءِ نیمگا چہ ہمے دستبندی کنگ بوتا کہ غزہ ءَ برجاہیں ظلم ءُ زوراکی ءِ سببا وتی فلسطینی برات ءُ گواراں گوں یکجہتی درشان کنانا مزنیں کچے مراگش چپ ءُ پرہیزاں گوں کنگ بوتا۔ نوکیں سال ءَ ورناہاں نوکیں امیت پدر کتا کہ اے سال پاکستان ءِ واستہ گھتری ءِ سال بیتی۔ دومی نیمگا اگاں اسٹاک ایکسچینج ءَ بچاریں، گڑا سال ءِ بنداتاں گوں بیاپاری ءَ تیزیں رجحان کنگ بوتا۔ کاروباری ہفتگ ءِ اولی روچا پاکستان اسٹاک ایکسچینج ءِ بندات مثبت رجحاناں گوں بوتا۔ 100 انڈیکس 115 ءَ چہ گیش پوائنٹس گندگ بوتا۔ اے وہدا پاکستان اسٹاک ایکسچینج 100 انڈیکس 1583 پوائنٹس ءِ گیشی ءَ چہ 64,034 ءِ سرا بوتا۔ ایشی ءَ ابید مسیتاں ہاسیں دعا ہم کنگ بوتا کہ ملک ءِ ایمنی، دیمروئی ءُ مھکمی برجاہ بہ بیت۔ گوستگیں سال ءَ بیران ءُ شہید بوتگیں مردمانی واستہ ہاسیں دعا ہم کنگ بوتا۔ ہمے وڑا وش نیوز ءُ وش نیوز ءِ سرجمیں ٹیم ءِ نیمگا چہ گل ءِ راج ءَ نوکیں سال ءِ مراد بات۔ وش نیوز کراچی۔